السلام علیکم پیارے ویورز، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل الاوݨ منڈے سرائیکی۔ جیڑھا ساݙا اڄ دا ولاگ ہے، تہاکوں اساں ہک مشین ݙکھینے گھاہ کپݨ والی، ٹھیک ہے، جیڑھے دیہات دے وچ زیادہ تر استعمال تھیندی ہے۔ آؤ تہاکوں مشین ݙکھینے۔ اے ہی وے او بندہ جیڑھا مشین نال گھاہ کپیندے سویر سویر نال۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے گھاہ کپیا پئے وی آئی پی طریقے نال، مشین نال، ٹھیک ہے۔ تے ہݨ ساݙا بندہ چینج تھی ڳیا گھاہ کپݨ والا۔ پہلے والا جیڑھا بندہ ہئی، او ذری تھک ڳئے، اوکوں ہے کیلشیم دی کمی، تیں واسطے ہݨ او ݙوجھا بندہ آ ڳئے۔ اے ݙوجھا بندہ ٻہوں ہی نائس بندہ ہے، گڈ بندہ ہے، وی آئی پی گھاہ کپیندے، ٹھیک ہے۔ اڄ اے جݙاں دا ہݨ مشیناں ہن نا گھاہ کپݨ والیاں، اݙاں دا ایویں سمجھ کہ ڄٹاں واسطے ٻہوں ہی سوکھ تھی ڳئے، آسانی تھی ڳئی، یعنی کہ ماحول ݙکھینے ساݙے دیہات دا۔ اے ساݙے دیہات دا ماحول ہے۔ سویر سویر نال تقریباً ٹائم ہے، ہیں ٹائم 9:30، 9، 9:30 بجے۔ اچھا، اے ݙیکھو، اے ماحول ہے، ٹھیک ہے، سبزہ ہی سبزہ ہر پاسے۔ شہراں والے لوک اے سبزہ ݙیکھݨ واسطے ترسدن ٻیٹھے۔ اے ݙیکھو، اے ݙیکھاں، کھلی ہوا اچ آ تے فون کرو، مزے چاؤ، جیویں مرضی انجوائمنٹ کرو۔ دیہات دی ہے اپݨی موج، دیہات تے مزے ہی مزے ہن۔ جئیں جئیں بھائی دیہات ݙیکھݨا ہووے، دیہات ݙیکھو۔ اچھا، آپاں چلدے ہیں، ہک بھائی ٻیا گھاہ کپیندا ٻیٹھے، او بھائی ہتھ نال کپیندا ٻیٹھے گھاہ۔ تہاکوں اوندے نال ڄلدے ہیں، کوئی انٹرویو کروانے ہیں۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ اچھا بھائی جان، تساں گھاہ ہتھ نال کپیندا ٻیٹھے، خیر ہووے، او بھائی مشین نال کپیندا ٻیٹھے۔ او کہیں ویلے بھائی آندے کپ تے ݙے ویندے۔ اچھا۔ مشین نال۔ اچھا۔ تے او کہیں ویلے مصروف ہووے نا، ول ہتھ نال کپ ݙیندا۔ اچھا، صحیح ہے۔ لیکن مشین نال ٹھیک ہے یا ہتھ نال ٹھیک ہے؟ ہتھ نال ٹھیک۔ ہتھ نال ٹھیک ہے؟ اچھا، صحیح ہے، صحیح ہے۔ ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے، ٹھیک۔ اچھا بھائی، اے بھائی آہدے مشین نال گھاہ کپݨا ٹھیک کینی، میݙے واسطے ہتھ نال ٹھیک ہے۔ پتہ نہیں ہݨ اے ہر بندے دا اپݨا مزاج ہے، لیکن ایں بھائی کوں پتے ہتھ نال کپݨ دی مزہ آندا ہووے۔ ٹھیک ہے، لیکن میݙے ݙیکھݨ جیڑھے اڄ کل مشیناں آ ڳئن، مشین نال کپݨ دا مزہ ہی ٻیا ہے۔ ٹھیک ہے، ہک تاں کم جلدی مک ویندے، ہک تاں آسانی ہے بالکل۔ ٹھیک ہے، پٹرول پاؤ تے مشین چلاؤ، اچھا بھائی جان، تہاکوں ہک ٻیا ہک ݙکھینے ہیں نظارہ اڄ۔ اے جیڑھا بھائی ہے نا، جیڑھا آہدے بھئی میں گھاہ ہتھ نال کپینا ہونا، اے بھائی گھاہ چیسی کلہا، ٹھیک ہے، ایندی اے موج ہی وے۔ اچھا بھائی جان، گھاہ چاؤ، کیویں چیسو؟ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ اے ݙیکھو بھائی جان، بھائی نے گھاہ چا گھدے، اے ہݨ کلہا ویندا ہی پئے۔ ݙیکھو، اے ہوندی دیہات دی خوبصورتی۔ جیکوں شہری لوگ ݙیکھݨ واسطے ترسدن ٻیٹھے۔ ٹھیک ہے، اے خوبصورتی ہوندی دیہات دی۔ پیارے ویورز، اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہے تے لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ بہت بہت شکریہ۔